Amigos, amigos, amigos. حبر سرح محبر عقوان القحنا أميغوس أب زحلفو سمونات أب زعزع هواهو ناي سرح كنتات خونو عبيت فصامتات الناس سرح ممصو يذكر مخفات أب تግራይ توسختي 4 تجنافرن بمليون زغمت برنا مدبه أميغوس سرحهم زلو بروجكتات لمعات قطر ليتن سريحه ممرق اندما اتم قندي زعباتات منبروم يذكر كاب صباح بعل لدታት حيزو بدمقتن لعل توفاينت سرحن زجمره قنيات أميغوس مسرتا قدم عمت أميغوس ጨንፈር ሽረ بدمقت بمخبار دما فليمو أميغوس ጨንፈር ሽረ قدم عمت مسرتو أب زخبرلو أبلات بورد مسرتن أمررحن أميغوس ترخبهم يوم أكيد صراحة أميغوس ጨንፈር ሽረ أيتجيتاچو طلهون أميغوس أب شرع عوت وعزو حدا عمت تسالت مبالوم يذكر دايركتور أميغوس سرجن سمين أيتدستا قبر صدقان بوغنم أميغوس أب استفالي كابتات ኢትዮጵያ بحفشا بفلاي دما أب تግራይ محبراو حلافنتو زرغاغزو لمعتاون محبراون سرحت نفصمه بلعل تقبلنت عبي زخير زلو حبر سرح محبري كبلو أفليتم يوم مسرتا قدم عمت أميغوس ጨንፈር ሽረ سدراويتاو محزنتا أميغوس تراي لخون دما حالفيو ناب كالف صامك انيات أميغوس انتنا حلفون كاب كتما شرندا سلاسه اينوصن أميغوس باسا 8 مليون بر اب كتما شرندا سلاسه سرحم بروجكتات زمرقون اب اوان بعد سلاسه طر نيرو ليك باباس واسمين معراب تግራይ بوصو ابن بيتروس أميغوس اب كتما شرندا سلاسه زلو محبراو غلغالوت المفتاح زغبرو زلو صعري كبرن مسغنان يغبو إلهم مرقه بروجكتات أميغوس اب بشره توسخت دمقتات بعد سلاسه طر شرندا سلاسه قينو محلافهم دما يذكر ጨናፍራቱ اب مسفح زركب أميغوس اب تግራይ شابعي ጨንፈር ቢሩ اب كتما عبي عد زخفتون اب زحلف قناتيو أميغوس ጨንፈር عبي عدي أمرارح بورد العلوت أمارح سرح أميغوسن منغستو أكلات كتما عبي عدن أب استرخبلو بدمقت مخفت علاو مجمارو سراح الساليتيوم دايركتور ديستريكت سمين أميغوس أيتدستا قبر صادقان استفاليو أمرازات عقوان القحن النهاب زركب أميغوس حزبي كتما عبي عدي بحفشا حزب تنبين تتقام اتم غلغالوتات نمغبار سرحو جميرلو مبالم دما يذكر مكتل أكاب بورد أميغوس أيتبرهان قبر سلاسي أبتوان كمزبلو أميغوس وصيتاو غعزو 13 عامات كم زكايده بمغلاص أبملا إثيوبيا بحفشا بفلاي دما أب تግራይ بركز زبلو ጨናፍርና خفته ተበጻሕነቱ يسفح ملاو ገሊጾም እዮም መስራትን አካይድ ስራሕን ሕብረ ስራሕ ማሕበር ዕቋር ልንቃሕን أميغوس ኣይተፈጽም አብርሃ ወገኖም ነበርቲ ከተማ ዓብይ ዓድን ካቢያን ንኽልተ ሰሙናት ዝጸንሕ አቂሮም በዘይ ምንም መጸበይ ግዜ ዝልቅሕሉ ዕድል ከም ዘመቻቸው ኣብቲ እዋን ንነበርቲታ ከተማ ኣላው ገይሮም እዮም ብተወሳኺ أميغوس ب30 ሚልዮን ብር ብዝተፋሊ ከባብታት ትግራይ ፕሮጀክታት ከም ዝሰርሕን ይሰርሕ ምህላውን ዝገለጹ ኣይተፈጽም ኣብ ከተማ ዓብይ ዓዲ እውን ብቐጻሊ ተመሳሳሊ ስራሕ ብምስራሕ ማሕበራዊ ሓላፍነቱ ናይ ምውጻእ ተግባሩ ክቕጽል يموالم دما يذكر كنتيبا كتما عبي عدي اي تتخل اي تسفاي دما أميغوس تمراتي غلغالت عقوان القحان كهبنا بكتمانا ممصو زحقوسن كما حزبن محدارن كتما عبي عدي نمسغنون يكبلو مزراوم يذكر أميغوس اب زواتات سمين معرابن ماخلاين زنبرو بروجكتات دحر ممرقن ጨንፈር عبي عدن دحر مخفاتون اب زوادو تግራይ سلسته توسخت ጨናፍር مخفات دما يفلط اب تግራይ شامناي ጨንፈር ቢሩ دما اب وردان بالاجه كتما عدشو مخفاتو يذكريو سلط غلغالوتات عقوان القحان كاب مهاب توسخي سفحتي محبراو حلافنتات بمفصام زفلت أميغوس ناب كتما عدشو أبزات بالأوان دما لعل هزباوي أقبابلا تغير اليوم دايركتور ديستريكت سمين أميغوس أيتدستا قبر صادقان نبرتي كتما عدشون كابيان تتقمتي غلغالوتات عقوان القحن أميغوس كخونو أبتوان تصوي عميوم محداري وردان بالاجه أيت أبرها قدي بوغنم كابزلنا قطبا وقلولاو نمحواي قدا أميغوس وساني مبالوم يذكر نعبيت عدي كتما عدشو وكيلوم ملغت زحلفو أيت ألنا نقاش دما عبي رأن حلم من حيزوز تبقس أميغوس أبز حزلو برك موصحو زنادن زخر عني كبلو قليصوم يوم حبر سرح محبر عقوان القحن أميغوس أب تግራይ ታሽዓይ ቢሮ أب كتما مخني زخفتون أب زحلف قنياتيو دايركتور ديستريكت سمين أميغوس أيتدستا قبر صادقان سلوط غلغالوت لعل ترفن مفصم محبراو حلافنتن كاب فوليات ملليتات أميغوس مخنم دما أب كتما مخني تزاريبوم يوم نبرتي كتما مخنن كابيان تقادست أميغوس زقربوم أمراتات كونون صوي عمنيرم توكل كنتيبا كتما مخني أيتحيلهم قبر سلاسي أميغوس حويت أب نتلول أوان أب كتما منزو زحقوس يلوم مكتل أكاو بورد أميغوس أيتبرهان قبر سلاسي أب مخني ترخبوم أب زحلفو ملغت دما علامة حبر سرح محبرات بتكبر زرياق زلو حبر سرح محبر مخانو قليصوم يوم أميغوس تعقروا لن تلقحلن طرح زيخونس أبال خوينكم توننو حبر سرح محبر يكبل دما قليصوم يوم أكيد سرح أميغوس ጨንፈር مخوني أيت أبرها وايو بوغنم أميغوس حبر السم مخوني كغير زمصات كاس زخونه نتقملو كبلو صاوعو نبرتي كتما مخوني بوغنم أميغوس حبيرنا كنعبي ممصاخم زحقوسيو نزلنا حسرت فاينانس مفتح كوننا دما تسفا نقبر لهم أكيد سرحن مسراتن أميغوس أيتفصم أبرها
ድማ ንኣቃብላ ህዝብ ከተማ ምኾንን ካብያን ኣመስጊኖም ኣሚጎስ ኣብ ትግራይ ኣብ ውሽጢ ዓመትን ፈረቓን ልዕሊ 1.5 ቢልዮን ብር ልቃሕ ሂቡ ሰባት ክቕየሩ ዕድል እናፈጠረ ከም ዝርከብ ገሊጾም ኣብ ምኾንን ራያ ዓዘቦን ብሓፈሻ ድማ ንሃፍተ ገነት መሰረት ገይሩ ኣብ መካናይዜሽን ሕርሻ ንግድን ትራንስፖርትን ካልኦትን ግልጋሎታት ዕቋን ልቃሕ ንምሃብ ድሉው ምዃኑ ኣብቲ እዋን ኣረጋጊጾም እዮም ብልዕሊ 30 ሚልዮን ብር ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ዝተፈላለዩ ፕሮጀክትታት ከም ዝሰርሐን ይሰርሕ ምህላውን ብምሕባር ድማ ኣብ ከተማ ምኾኑ እውን ብተመሳሳሊ ምስ ህዝብና ተመኻኸርካ ብቐጻሊ ማሕበራዊ ሓላፍነት ናይ ምፍጻም ስራሕቲ ከም ዝስራሕ ገሊጾም ኣሚጎስ ኣብ ድሮ በዓል ጥምቀት ኣብ ትግራይ 10 ጨንፈር ቢሩ ኣብ ከተማ ማጨው እንትኸፍት ብልዕሊ 10 ሚልዮን ብር ኣብ ከተማ ማጨው ዝሰርሖም ፕሮጀክትታት እውን ኣብ ዕለተ ጥምቀት ከም ዘመረቀ ይዝከር ኣብቲ ምረቃ ዝተረኸቡ ፕሬዝደንት ግዜያዊ ምሕዳር ትግራይ ፕሬዝደንት ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ኣሚጎስ ኣብ ከተማ ማጨው ዝሰርሖም ፕሮጀክትታት ነታ ከተማ ዓብይ ዕድል ዝፈጠረ ዝምስገን ስራሕ እዩ ምባሎም ይዝከር ሕብረት ስራሕ ማሕበር ዕቋን ልቃሕን ኣሚጎስ ኣብ ምንቃሕ ኢኮኖሚ ኣስተዋጽኦ ክገብር ትጽቢት ንገብር ዝበሉ ፕሬዝደንት ታደሰ ወረደ ብፍላይ ኣብ ሕርሻ ማኑፋክቸሪንግ ኣብ ደቀቅትን ኣናእሽተይን ትካላትን ንዝተወፈሩ ወገናት ሓዊሱ ኣሚጎስ ሓጋዛይ ተራ ክጻወት ትጽቢት ይግበር ኢሎም ኣሚጎስ ዘስርሖ ባህረ ጥምቀት ባሪኾም ዘመረቁ ብፁዓን ኣቦታትን ካልኦት መራሕቲ ሃይማኖትን ድማ በዓል ጥምቀት ብብርኪ ትግራይ ዝኽበረላ ማጨው ዝነበረ ባህረ ጥምቀትን በዚ ሕዝብን ዝመጣጠን ብዘይምንባሩ ኣጸጋሚ ከም ዝነበረን ኣሚጎስ ነዚ ጸገም ዝፈትሕ ባህረ ጥምቀት ምስርሑ ዝነኣድ ሰናይ ተግባር ምዃኑ ገሊጾም ኣብ ልቢ ህዝቢ ዝሰፈረ ሕብረት ስራሕ ማሕበር እዩ ክብሉ እውን እቶም ኣቦታት ሃይማኖት ምዝራቦም ይዝከር መስራትን ኣካይዲ ስራሕን ሕብረት ስራሕ ማሕበር ዕቋርን ልቃሕን ኣሚጎስ ኣይተፍጹም ኣብርሃ ቁልጡፍን እሙንን ግልጋሎት ብምሃብ ዝፍለጥ ኣሚጎስ ኣብ ትግራይ ኣብ ናይ ሓደ ዓመትን ፈረቓን ጻኒሒቱ ኣብ ከተማ ማጨው ጨንፈር እንትኸፍት ን10 ግዜ ምዃኑ ገሊጾም ብልዕሊ 10 ሚልዮን ብር ኣብ ማጨው ዝሰርሖም ፕሮጀክትታት ማሕበራዊ ሓላፍነት ካብ ምውጻእ ብተወሳኺ ንኻልኦት ኣብነት ዝኸውን እዩ ድማ ኢሎም ምስ ሰነጋዶን ካልኦት ትካላት ሕብረተሰብን ሓቢርና ክንሰርሕ ኢና ዝበሉ ኣይተፍጹም ኣሚጎስ ኣብ ከተማ ማጨው ንስራሕቱ ሓገዝትን ዝነበሩ ኣካላት ሽልማት ኣፍልጦ እውን ሂቡ እዩ ነጋዶን ዓበይቲ ዓድን ከተማ ማጨው ብወገኖም ኣሚጎስ ንሰርሖ ስራሕቲ ብምስጋንን እንግዶት ምሳሕ ብምስላጥ ንኣመራርሓ ኣሚጎስ እውን ባህላዊ ክዳን ራያ ሸሊሞም እዮም ኣብ ልምዓትን ጽባቕን ከተማታት ትግራይ ታሪኻዊ ኣሰሩ እናዓረፈ ዝርከብ ሕብረት ስራሕ ማሕበር ዕቋን ልቃሕን ኣሚጎስ ኣብ ከተማ ውቕሮ ብ5 ሚልዮን ብር ዝሰርሖም ፕሮጀክትታት ዘመረቀ እውን ኣብ ዝሓለፈ ሰሙን እዩ መስራትን ኣካይዲ ስራሕን ሕብረት ስራሕ ማሕበር ዕቋን ልቃሕን ኣሚጎስ ኣይተፍጹም ኣብርሃ ኣብ ቀረባ እዋን ኣብ ከተማ ውቕሮ ጨንፈር ዝኸፈተ ኣሚጎስ ኣብታ ከተማ ጥራሕ ልዕሊ 20 ሚልዮን ብር ልቃሕ ከም ዝሃበ እውን ኣፍሊጦም እዮም ኣሚጎስ ኣብ ከተማ ውቕሮ ዝሰርሖም ፕሮጀክትታት መቐጸልታ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ዝሰርሖም ልምዓታት ምዃኑ ድማ ኣይተፍጹም ሓቢሮም ብተወሳኺ ኣሚጎስ ኣብ ህንጸት ትግራይ ዝሰርሖ ዘሎ ስራሕ ንኻልኦት ኣብነት ምዃኑ ገሊጾም እዮም ኣሚጎስ ኣባላቱ ብዘይ መጸበይ ግዜ ልቃሕ ዝወስዱሉ ዕድል ሓዊሱ ክሳብ 30 ጥሪ 2018 ዓ.ም ዝጸንሕ ፍሉይ ቅነሳ ግልጋሎት ዕቋን ልቃሕን ከም ዝገበረ ዘፍለጡ ኣይተፍጹም ኣባላት ኣሚጎስን ኣባላት ክኾኑ ዝደልዩን ተጠቀምቲ ዕድል ክኾኑ ድማ ጸዊዖም ከተማ ውቕሮ ኣይተምሉ ማሩ ብወገኖም ኣሚጎስ ብ5 ሚልዮን ብር ዝሰርሖም ፕሮጀክትታት ኣብ ሓጺር እዋን ልምዓት ምርጋጽ ከም ዝከኣል ብተግባር ዘረጋገጹ ኢሎም ብተወሳኺ ኣሚጎስ መላእ ሰራሕተኛቱ ተጠቒሙ ቀትርን ለይትን እናሰርሐ ፕሮጀክትታት ብእዋን ንምዝዛም ዝገበሩ ጻዕሪ ልዑል ክብሪ ዝወሃቦ ኣብነታዊ ስራሕ ኢሎም ሓላፊ ቤት መዘጋጃ ከተማ ውቕሮ መምህር ይልማ ሃይለ ኪሮስ ኣሚጎስ ዝሰርሖ ፕሮጀክት ብባጀት እታ ከተማ ንምሽፋን ብጣዕሚ ከቢድ ምዃኑ ብምግላጽ ዘሐጉስ ሰናይ ተግባር ኢሎም ተወካሊ ማሕበረሰብ ንግዲ እታ ከተማ ብወገኖም ምንቅስቓስ ኣሚጎስ ብሩህ መጻኢ ዘመልክትን ንኻልኦት ዕዮ ገዛ ዝህብን ክብሉ ገሊጾም